بعد از 9 سال تطبیق با ثمر لایحه بلندبرداشتن رقابت‌پذیری اگروبیزنس تاجیک در جمهوری تاجیکستان رسما انجام یافت. در این چاره‌بینی نمایندگان وزارت کشاورزی جمهوری تاجیکستان، اتحادیه اروپا، بانک اروپایی تجدید و رشد اشتراک نموده از نتیجه‌های تطبیق این لایحه سخن گفتند. ذکر شد که لایحه بلندبرداشتن رقابت‌پذیری اگروبیزنس تاجیک این لایحه وسیع مقیاسی اگروبیزنس میباشد که از طرف اتحادیه اروپا مبلغ گذاری شده برای مساعدت به کم کردن سطح کمبیزاتی و رشد اقتصادی تاجیکستان توسط مستحکم گردانیدن زنجیره‌های سه‌سالی و فروش، بلندبرداشتن رقابت‌پذیری کارخانه‌های کشاورزی و سه‌سالی محصولات عضوخواری، صفت و مارکتینگ محصولات آنها روانه کرده شده است. Сегодня для нас очень радостный день. Мы отмечаем наши успехи по программе ЭКТАП. Программа началась достаточно давно, но в течение этих лет она эволюционировала. И сегодня мы отмечаем то, как мы прекрасно сотрудничали с нашими партнерами, Евросоюзом, и какие прекрасные проекты мы сделали в агросекторе через наши банки-партнеры, но также и напрямую. В принципе, хочу сказать, что за годы независимости Таджикистана Европейский банк реконструкции и развития сделал около 900 миллионов евро, на сумму 900 миллионов евро проектов в стране, около 160. И мы очень гордимся каждым своим проектом, включая проект ЭКТАП. در این مراسم معاون وزیر کشاورزی جمهوری تاجیکستان زیورشاه تایغون شاهزاده سخنرانی نموده ابراز داشت که اتحادیه اروپا و بانک اروپایی تجدید و رشد در لایحه بلندبرداشتن رقابت‌پذیری اگروبیزنس تاجیک هنوز از سال 2014 کاربری نمودند و آن با موفقیت انجام یافت. در حقیقت لایحه بلندبرداشتن رقابت‌پذیری در تاجیکستان ЭКТАП در دوره خود به آن هدف‌هایی که طبق نقشه گذاشته بود رسید. لایحه با مدرنیزاسیون و دیورسیفیکاسیون بخش کشاورزی تاجیکستان سهم گذاشت که این یک سهم نظر است برای دستگیری رشد کشاورزی تاجیکستان میباشد. باید گفت که برنامه مذکور با موفقیت به انجام رسیده. در نتیجه رقابت‌پذیری و استواری کمپلکسی اگروصنعتی جمهوری تاجیکستان بلند گردانیده شد که آن تقریبا نصف اهالی قابل مهنت مملکت را فرا میگیرد. بانک زیاده از 24.5 میلیون دلار آمریکا را در تمام تاجیکستان همچون قرض مبلغ گذاری نمود. این قرضها هم به طور مستقیم و هم توسط بانک ها پیشنهاد گردیده به میزاجان همزمان به مبلغ 556 میلیون یورو گرانت ها پرداخت کرده شد. مبلغ ها اساساً برای خرید تراکتور و ماشین‌آلات نوی حاضر زمان، تجهیزات آبیاری قطرگی، سردخانه ها، گرمخانه های معاصر، تجهیزات پرنده پروری و دیگر تجهیزات معاصر ساحه کشاورزی روانه گردیدند.